Deu uma hora que eu tirei. Sai do Godzilla, mostra legal. Inimigo em cima. Conan? Conan, Conan. Não fez Conan mais ainda. Não é injured down. Ah, não, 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 não. Enemy down. Engaging. Enemy eliminated. Ah, não, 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 não. Eu vou fazer isso. Eu vou fazer isso. Engaging the enemy. اول از کجا رفتی بالا؟ یکی نخواهم دومی خیلی همش شرکی چه بخواهم؟ وای فقط چپ هم اسنایپر بچه مازده باشید آدرس اون رو گرفت. حالا جدا شدیم. بازی رو وینه دی اینجا رو نهاد نکردیم. سمت متی بگیریم. متی کیرم دنده تکی نه رو بگیریم. بیا قبل دیفنده دارم. بیا قبل. بازی رو دیفنده با فرم. دیفا. بازی رو داشت کن. بیا چما کرد. ارسی کوین. ایرسی کابر این یعنی اون اونو ازاد دارد حرف کنینه همینجا رو خود کنینه شما بیدی کم چپتر سمت کنان کنان نمیشه اما اینجا کیلو بود ها یارو کیلو داشته خب چپ سمت دورنی ساتی رو گرفتم او بسه یه ماشین بزن پشت خونه پولیسیم پشت خونه پولیسیم کور بزن هم مرسی بری بری نه دشنا نه دشنا نه ترسان نه دشنا تو خونه سه نفر مازه فینش دادم فینش دادم تو خونه دو سه نفر مازه بالا خونه کی هفه درد شوشش کنی درد شوشش کنی I'm going to go to the next one. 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 I'm going to go to the next one.
Soma dia, soma dia. Ali lá, sai do vídeo, moço. Pode? Não, acho que não, moço. Azir me tá pior, meu amigo. Azir, meu. Olha, olha, tá aí, Azir, show. Alô, soma, poxa, você soma, xixi, dá uma zoom. بابا یه دقیقا به ماشینه تیر میزنم، فایت نیستن چهار تن، ولی میزنم اشون، من میزنم اشون هست بیایید الان نتو کرد، همه هم نتو کرد، اخ به نازا آردری شد خورد، نکم شد خورد همه شون دمیجرد بچه ها، دوست میگرد بولتریه که رده، بولتریه یک بولتر، من چون بولتر یک بولتر کم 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 کم. اچاپ کنم سیفو بگیرم. پشت ماشین بگیرم. پشت ماشین بگیرم. نه نه نه. بیش از بیش اپو میزنیم. بیش اپو میزنیم. بیش اپیر میزنیم. یه شات خوب کرکی. نینجایی نینجاشون کرکی. نینجاشون کرکی. بیش اپو بیش اپو بیش اپو بیار. ادی فنر بیار. دو تا ای کلاساتون برشه ای مادم این گوزو مادره تو مادره تو با ایستو برو کنیم با ایستو برو آدی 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 اوپن افم